بہار حسین۔ زندگی بڑی عارضی ہے میݙا سوہݨا، کوشش کرو جو سکھ ہی سکھ ݙیوو، کہیں کوں ݙکھ نہ ݙیوو۔ کہیں غریب دی جھڳی ساڑ ݙتی، غریب نے ہتھ چا کے دعا ݙتی جو میں تیکوں معاف کیتا، اللہ تعالیٰ تیکوں ہمیشہ سلامت رکھے تے تیݙی حیاتی اچ کݙہیں کوئی غم دا جھولا وی نہ آوے۔ انتہائی حیران پریشان کہ میں ایندی جھڳی ساڑی می تے اے میکوں بددعا دی بجائے دعا ݙیندا پئے۔ شرمندہ تھی کے جیڑھلے گھر واپس آیا، تاں کیا ݙیدھے جو اوندے گھر توں بھا دے شعلے بلند ہن پئے۔ فوراً درویش کول آیا، میں معافی چاہنا، میں تے ایں ڳالھوں تہاݙی جھڳی ساڑی ہے تاں جو تہاݙی جھڳی سڑ ونڄے، تساں اتھوں اٹھی کے چلے ونڄو تے میں اتھاں اپݨا محل تعمیر کراں۔ میکوں نہ پتہ ہا جو جھڳی تہاݙی سڑیساں، گھر میݙا اپݨا سڑ ویسی۔ میکوں معاف کرو۔ آکھے، ونڄ ٻچہ، گھر ونڄ، اللہ خیر کریسی۔ واپس جو آیا تاں بھا ٻجھ چکی ہئی۔ بس سوہݨا، زندگی اچ کوشش ایہا کرݨی ہے کہ جیکر اساں کہیں کوں سکھ نہیں ݙے سڳدے تاں کم از کم کہیں کوں ݙکھ ہرگز ہرگز نہ ݙیوں۔ اللہ ہی اللہ کیا کرو، دکھ نہ کسی کو دیا کرو۔